خبردار، شادي اڌ دين آ. برسات قرآن هلندو ته رحمت وسندي. مينهن ڇو پيو آ ته ٻاهريان به اندر اچن. دعا ڪيو ته خير جو پئي. ڀلائي وارو مير وڙي وا مير عبدالفتاح ماشاء الله ڪندو ڪا ڊٻو پيڪ ملندئي پر موبائل مطلب شادي سمجهه مير فتاح هيرو اٿو لهڙي لهڙي جو ملهه ڪونهي عالمن جو ته نوڪر آ ست جو سوا دعا ڪيو الله مير فتاح جي عمر ۾ برڪت ڏي الله سڄيون سنڌ جون پڙيون ان کي ڏي. ادي آمين نه ٿا چئو ڪس ٿي لڳي هجي. دعا ڪيو ته مينهن برڪت وارو. چار شيون رحمت آهن نبي سائين فرمايو چار نياڻي رحمت آ. اسان کي نياڻيون وڻن ٿيون پٽ ٿو ڄمي ڇٺيون ديڳيون مينهن جي ڇيڻي جيڏا ڪيڪ ڌيء ٿي ڄمي ڄٽ جو ٻوٿ خراب زال تي سيپٽ آ رڳو ڌيئر پئي ڄڻي ڌيء اهڙو مڙس ماڻهو آ پٽ تون ڄڻ ڀلا. نه وڙهندا ڪيو ماين سان، ماين جا وڏا حق اٿو، ٽي حق زال جا وڏا اٿو ٽي، ٻڌايان ٻڌايان لائوڊ تي ٻڌايان يا بنا لائوڊ جي، زرداري بنا مڙس ماڻهو آهيو، هي مائيء جو ماريل ويٺو آهي چئي ٿو بنا لائوڊ جل اٿو وجهانو ويل ۾. زال جا ٽي حق وڏا، يا رسول الله ڪهڙا؟ فرمايو، پهريون حق جيڪو پاڻ کائين اهو زال کي به کاراء، جيڪو پاڻ پائين زال کي به پاراء، ولا تضرب الوجه، زال کي ڪڏهن به منهن تي چنبو نه هڻجان، منهن تي چنبو. منهن عضون جو سردار آ. ڪاوڙ جو مرڪز منهن آ. خوشيء جو مرڪز منهن آ. علم جو مرڪز منهن آ. عشق جو مرڪز منهن آ. زرداري عاشق گوڏي تي ٿيندا آهيو يا منهن تي؟ پڙهڻ ميڪون ڏاڍا پيا وڻندا اهي گوڏي ڀلينس. گوڏن ۾ تنهنجو ڇا؟ شادي شادي. هاڻي مان جيڪم بات تقرير ڪئي، منهنجو مان گئو گا مائن گئو گا آهو نه ڪرايو. لائيو نه هلائي لائيو نه هلائي. ها رش ٿي وئي آهي يا منهنجي مارڪيٽ آهي يا برسات دٻيو اٿن. ڇا ته خلق آئي آهي. وڙي وا گهوٽ فدا حسين. الله تنهنجي عمر ۾ برڪت ڏي. پٽڪو به پرو چانڊيارو ٻڌو ڪر. بخش علي زرداري جي عمر ۾ الله برڪت ڏي. چيم ڀلي ست جلسا ڇڏڻا پوني پهچڻو اٿئي. زرداري وري ياريء جا ڀلا اٿو. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله. زور سان الله اڪبر. هاڻي مان جيڪب مان تقرير ڪئي، منهنجو ماين کان گاهه نه ڪرايو، ڪتر نه ڪيائو، ڪاٺيون نه. ته صبح جو هڪڙو همراهه چانهه به کڻي آيو، وري ڊيش ۾ ڍڪي مون سمجهيو بسڪوٽ اٿس، ڪپڙو جو لاٿم ته هيڏو ڏاٽو. چاچا! ڏاٽو ڇو؟ چي رات جهلي ته ماين کان گاهه نه ڪرايو، هاڻي گاهه پڻهين ڪندو.